اڑے مسٹر لیو، خیریت ہے نا؟ تو جرمن شپرے پہ من چو سستا اتگے۔ بگو باری چی خدمت بکنی؟ منی گونا یک واقعہ بیتا۔ شمارا گوشاں دلپٹ بیتا۔ تو فکر مکا، ما پولیس والے۔ دلا پچکا ککر۔ منا یک جلپریا شاماتے جتا دیما۔ جلپریا ترا بدا گھنٹے پانتا۔ بالکل صحیح سمجھتے ہیں۔ جلپری، نیم انسان، نیم نومان، نیم مچھی۔ چپا راستا نیم نے، برزا جال نیم ہے۔ نہ برزا انسان ہے، جالا چے مچھی ہے۔ اڑے سری کو جی، سر انسان ہے کہ باقی پورا مچھی ہے۔ اے۔ ہاں بزی، اسپائیگی مدی پر بیتا۔ اڑے چے چپرتی لگائینتا شما؟ اڑے جلپری نزان شما، انگلش فلم نچارتا یار، برزا چے انسان بچا نومان جالا مچھی آپے تو کا تار کنتے، شما چیا نہ سمجھ گئے؟ اصبر، اصبر، کل ما حل جے۔ من ڈیوٹی خلاص کو، مروگے تو وتی لوگے نیمگا۔ ما چارا بینکے دیما باز رشے، ما گو پگار اتاں، ما درو ہندی گلینتاں، وتی کارڈ مان کو، بینکا چہ چڑپ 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 آواز درکائے گئے۔ ما گو بلکہ پیسہ درکائے گئے، جلپری دستے درت منا شاماتے جتی، اشی درا، تئی ماش نیت تنگا۔ چیا کندگ ء؟ دراصل ما دگہ چیزے سوچگ ء تھا۔ چے سوچگ ء؟ مرچی منی جن ء سالگرہ ایں۔ انی تو چیا کندگ ء؟ منی جن ء بھی ہیپی برتھ ڈے۔ دوئینانی جن ء سالگرہ؟ آ بھی یکے روچا؟ آؤ، دوئے جڑوایاں۔ شر، کسے پتہ چورا چے گوشے مارا؟ گڑا سیدھے سرا گوش دارے نا۔ وتی جنان ء بچا چیا کارگ ء؟ دپے گما بگو۔ شما کندگ ء چیا؟ شرے، تو ہمے جلپری، پریدہ کئے، ہمشے بارے ہبر ء تے زنا شوالے بیتا چے؟ ارے شوالے بیتے، میں ادا رپورٹ لکھے تگا۔ عجیب لگ گیا یار، دیمی پورا نیشنل چٹنی ء ڈبہ ہیں۔ لوسی پورا چمٹو ہے۔ شما بگندیتی، شما گوشے لوسا گو کوئلہ چس بکنا، سرکیلا مان بکنا۔ سندھی چادرے سرا اتی۔ منا گوشی دلپسند مٹھائی ورے۔ انشی تو کا کندگ چے ہبرے منا بگوشے؟ تو کئی بارے ہبرے؟ شمارا چے لگی دا ما مذاق کنگا اتگا؟ بچا مسٹر لیو، ما تئی تحقیق کنگا۔ ما چی تی مذاق اڑائنے؟ انا کلام زن۔ اے نام۔ خیر مسٹر لیو، تو برو لوگا آرام کا، ما سی سی چل چل ٹی وی جلپری چارے ترا حال دے۔ کوشش کنے جلدی چیزیں بکنے۔ جی۔ چو ابدالن پہ مکن دے دا۔ ہاں مسٹر لیو، خیر ہے تو اپیت ہے۔ ہاں مسٹر لیو، خیر ہے ابا؟ کندگ اش کتا بلکی۔